السلام علیکم دوستو، شاکر دے ݙوہڑے۔ بھلا شاعر شعر لکھسی کیا، جے تئیں الہام نہ ہووے۔ بھلا شاعر شعر لکھسی کیا، جے تئیں الہام نہ ہووے۔ اوں شام کوں شامت سمجھ گھنو، جیڑھی شام اچ شام نہ ہووے۔ خالی جام دا شاکر کیا فائدہ، جے اکھ دا جام نہ ہووے۔ خالی جام دا شاکر کیا فائدہ، جے اکھ دا جام نہ ہووے۔ ہے فرض نماز، نماز تاں نئیں جتھاں عشق امام نہ ہووے۔ پہرے دار کھڑائے ہیں سانگے، گھر بار سلامت رہ ڳئے۔ ہر در دیوار سلامت ہے، بازار سلامت رہ ڳئے۔ ہر در دیوار سلامت ہے، بازار سلامت رہ ڳئے۔ خوشبو دے حلے اونویں ہن، گلزار سلامت رہ ڳئے۔ ساݙے سر شاکر بس کھٹدے ڳئے، پہرے دار سلامت رہ ڳئے۔